الحمد لله. الحمد لله وكفى، والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. وبفضل بسم الله الرحمن الرحيم. الذين إن مكناهم في الأرض أقاموا الصلاة وآتوا الزكاة وأمروا بالمعروف ونهوا عن المنكر ولله عاقبة الأمور. وقال النبي صلى الله عليه وسلم: أنا خاتم النبيين لا نبي بعدي. اگر جنت میں جانے کا ارادہ ہو تمامی کا، گلے میں ڈال دو طوق محمد کی غلامی کا۔ يا صاحب الجمال ويا سيد البشر، من وجهك المنير لقد نور القمر. لا يمكن الثناء كما كان حقه، بعد از خدا بزرگ توئی قصہ مختصر۔ اے عاشقان حسن جمال محمدی، صلوا على محمد وآل محمد۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين۔ عزیزان محترم، منی واجہ و دوست و بزرگاں، منی قابل قدر سامعیناں، اللہ لک لک فضل و کرم و اللہ وتی احسان انت کہ اللہ جل جلالہ و عم نوالہ مارا شمارا اے جمعہ بابرکتیں روچا وتی لوگا آورت و جمع فرمائنت۔ دعا بکنت کہ اللہ پاک ہر وقت مارا نیکیں کارانی کنگ توفیق و سعی نصیب بفرمائنت۔ عزیزان گرامی، من شمے دیما سورۃ الحج چہ یک آیتی تلاوت کت اور چہ نبی کریم صلی اللہ علیہ وسلم گران قدریں حدیثاں چہ یک حدیثی ہم تلاوت شرف حاصل کت۔ دعا بکنت کہ اللہ پاک مارا شمارا ہمیشہ قرآن و حدیثانی سرا عمل کنگے توفیق نصیب بفرمائنت۔ عزیزان گرامی، گزشتہ جمعہ من شمے دیما عرض کتگ ات کہ زگریت تاریخ من شمے دیما انشاءاللہ بیان کئیں۔ تو انشاءاللہ اے متعلقہ مروچی من گپ جناں۔ دعا کہ اللہ پاک مئے زگری برادری آرا ایمان دولت چی مالا مال بکنت اور اللہ پاک اشانا ہدایت نصیب بکنت۔ مارا و شمارا معلوم انت کہ مروچی 1440 ہجری انت، یعنی نبی کریم صلی اللہ علیہ وسلم مکہ چی کہ ہجرت کت، مدینہ شت، ہما روچا چی ہجری تاریخ شروع انت۔ تو 1440 سال مرچی آ روچا را۔ تو منی عزیزاں، اے زگری تاریخ 976 چی بعد ایشی سوج انت، یعنی ہجرت 976 سال بعد، وہدے کہ اٹکا چی محمد اٹکی کیتیں، جبکہ اشانی وتی کتابانی توکا شیخ محمد اور شیخ ابراہیم پنجگوری، قاضی ابراہیم، باقاعدہ اشانی شعر استاں، منی کرا موجود انت۔ وقت نزاکت وجہ چی ما شعراں نوں گوشت نہ کناں، لیکن منی کرا موجود انت، انشاءاللہ آئندہ وقتا بیان باں۔ کہ آ گوشاں کہ اٹکا چی کیت انت مئے واسطہ اور یک نوری شکل توکا کیت انت۔ بہرحال آ یک لمبا چوڑا داستانی۔ لیکن وہدے کہ اشانی نور پاک نور محمد ادا ذگری کوہ مراد سرا، وہدے کہ یک شپی سجیں مرید ژند بنت، باز چوگانش کتگ ات، گڑا نور پاک نور محمد مہدی اشانی بقول، ما ہمیشانی بقول گپا جنگا ہوں۔ گوشی کے واب و کے آگاہ؟ گڑا ہمے ابو سعید گوشی کہ بندہ واب و خدا آگاہ و تئی کستر ابو سعید آگاہ۔ دومی برا پدا جست کا کمو دیرا بعد پدا ابو سعید ہمے گپا جاں، بندہ واب و خدا آگاہ و تئی کستر ابو سعید آگاہ۔ سیمی برا پدا گوشی کے واب و کے آگاہ؟ گوشی بندہ واب و خدا آگاہ و تئی کستر ابو سعید آگاہ۔ تنگتا کہ ذگریانی چوگان توکا اے گپ جنگ بی، کے واب و کے آگاہ، بندہ واب و خدا آگاہ۔ ایشانی چوگان یک حصہ ای گپ۔ گڑا نور پاک نور محمد مہدی توار کا ابو سعید تارا کہ نامی موسیٰ بی بن سعیدی بی گوشاں، سعید پتیں پمیشا ابو سعیدی گوشاں، توار کن بیا منی کرا۔ من وا روگا ہوں عرشا دوبارہ۔ من لوٹاں کہ ترا من چیزی ضروریات بدیاں، تبرکات بدیاں، آئندہ پدا منی نسلا را پدا ایشاں بدے کہ من روگا ہوں پہ وتا نوں عرشا چی ماتکگوں، پدا من عرشا روگا ہوں۔ تو ہمیدا ای تبرکات چیزی داں، عصا بی، دگہ چیز باں، لہتے تبرکات باں، تنگہ تک ذگری ملا گوشاں کہ مئے کرا بلائیں صندوق توکا موجود آں، ما سال پہ سال صرف بلائیں ذگری ملا گوشاں چاراں، ما گوکے ہمے روچا کشاں۔ واللہ اعلم کہ تو گوک کشے نہ کشے، تئی و راز تئی کرا آں۔ خیر، قصہ مختصر، سجہیں مرید واب آں، آئی لوگی ہدیہ واب ایں، گونڈکیں چک بقول ذگریاں کہ چراغ، خداداد یعنی سراج الدین نام انت، ای بھی ہمے گوتی یعنی کہ ماتے بگلا بزگ واب ایں۔ نور پاک نور محمد شت عرش آسمان ءَ، چیا کہ سیر جہانی واسطہ اتکگ ات۔ ادا سیر جہانی کا و 10 سال باقاعدہ کوہ مراد ءَ کیت و نندیت۔ ادا چلہ کشی کن تو مخلوق رواں کرے، تو تعویذ بگر، آ وتر دم بکن، آ بند بکن، چمدا چمدا اشی وتارا خدائیت تک یعنی پیغمبری سر کو، جبکہ ذگری شرع خدائے باقاعدہ خاص و ناز گوشنت۔ اور چونیا یہ یک گپے، یک رندے یک پٹانی یا یک گپ جتے، گوشی یک جاگے یا خانی رزان بہا نہ با۔ کوان با، ماڈل کوان بی نزورنتے، گڑا گوشی تربتا بری شودا بہا با، اودا ہرچی بہا بی۔ گڑا رزان تربتا کاری، گوشی سے روچے توکا بس تو آواز دے، رزان والا، رزان والا، جنین وپ پر رچنترا۔ پتینکی زر دروکاں پر رزان گرگے واسطہ آرا چکار کی کوہنی ماڈلی۔ گڑا شاعر ہمیدا گوشی، رزان ہر کسی کہ نبنتیں بہا، کجام روچ تربت بی دردے دوا۔ ادا درو چلی مہدیا جز بکاں، آئی عزت شرف دیس بلوچے تہا۔ بلوچانی پچ گپت و ایمان و دین کی یلدے نمازان و ذگریں روا۔ ہزار رند روچی منی دل کدی کہ اٹکا چی کپ میں سرائی بلا۔ ہما روچ گلا بال بے تو اجاز صفا بوشتاں، صفا بوشتاں ذگری نماز سرا۔ ہما روچا دل گلا بال بی۔ شاعر اجاز علی عاجز البلیدی۔ تو منی واجہ، ای شت عرشا۔ صوبہ مرید پاد اتکاں، واجہ، واجہ، چارنت کہ چادری کپی زمین نہ تو کپ گوشی واجہ اوژنا کتا زمین نہ شتا عرشا۔ عجیبیں کارے کہ زمین نہ اوژناک بکن درکائے عرشا، عجیبیں گپے۔ عرش روگے واسطہ بعد برزا تو بال کتی، بلے زمین نے توکا چہ عرشا رو۔ خیر، عرشی تے کرا روائیں۔ ایشو عرشا و پدا رندا پرشتہاں آئی چکارا بھی برت و 40 سال عرشا ہمودا داشت و دوبارہ پدا زمین نہ آورت۔ وقتی کہ ادا ات گوشتی ما عرشی پرشتان دیستا، اودا نندوکانی مطلب اشیں کہ آہاں ہما ذکرا دیستا عرش کرا، لہذا دگہ پدا نندوکانی گول گول منندے و ذکر بکنت۔ چو تو مکہ برو طواف گول گول درو، اودا مکہ طواف وچینا طواف کنا یا کہ نماز اوشتاں، گڑا اشی مطلب نہیں، دنیا ہر جگہ گول گول بو۔ شے چراغ خدا داد وہدے کہ عرشا اودا پرشتاں گندے زمین سرا بھی قبلہ ختم کا۔ عجیبی کار۔ چک نور پاک چراغ نامی بوت کہ برتش ردومی ما عرش سرا۔ خدا داد گوشی گول گول ذکر کنت کہ کروبی دیستا ما عرش گورا۔ ای ملا ای نور براں یک پہ یک از اول تا آخر بنارے تہا۔ جہنم آسی اندروا۔ اگر یکی آ بوت نصیبا نماز، آ بوارتیں تامدار، آ بوار جنت تامداریں برا۔ اگر یکی ار نصیب بوت نماز، گڑا جنت انشاءاللہ تامداریں برا ہوا۔ تو منی عزیزان، سن 1040 چی بگر تاکہ 1142 تک، ای باں 102 سال، 102 سال تک ابو سعید یعنی ذگریانی مکمل یعنی کہ ادا حکومتی قائم بیت۔ انچو یعنی مختلفیں قصہ جناں، بلے خیر یک قصہ ای وڑیں۔ گوشی وقتی کہ مسقط ہما عمان شاہا مقابلہ کو تو آرا شکست بو۔ گڑا آرا معلوم بوت کہ بیا کہ ابو سعید نامی بزرگی ہستیں، یہ سکیں مستجاب الدعواتی۔ گڑا ایشی چون کو ابو سعید کرا اتکو دعا کنائیں تو دست بڈا جنائیں تو وقتی کہ شت گڑا فتح بوت، شکست فتح تبدیل بوت۔ تو ایشی ابو سعید آرا مزنی عزتی دات، وتی جنک آرا نکاح دات۔ تو ابو سعید ءَ را مزنیں شانے ملے، شہزادگی ملے، یعنی مزنیں واجہ زامات بو۔ تو گوشتی کہ نوں من رئی کہ منا منی واجہ نور پاک ءَ گوشتا یک ٹیمے برو اور اودا میری قلعہ سرا حملہ بکا۔ تو ای روچان توکا ملک مرزا ادا میری قلات ءِ بادشاہ مستر ہما بھی بلوچستان ہے، یعنی ادا مکران ہے۔ تو کیتیں باقاعدہ ادا اور حملہ کنت آئی سرا اور ادا میری قلعہ فتح کنتیں اور ادا آئی حکومتی چالو بیت۔ تو ابو سعید 102 سال تک ادا حکومت کنت۔ تو اشانی توکا مطلب شیخ شکر اللہ، شیخ تنگئی، شیخ قاسم، شیخ زہری، شیخ حسین، شیخ احمد، شیخ عبداللہ اور دگہ یک شیخ قاسمی، ای درو یعنی حکومتی کنا تا کہ 102 سال تک۔ اور ای دورانا ای حقیقت یعنی کہ تاریخ نو بیان بوگا ہے، حقیقت تاریخ۔ ای حکومت زور سرا پہ زور مسلمانانا ذگری جوڑ کنا۔ بگے قبرستان کہ میری کلات کرا ادا باقاعدہ مسلمان نمازیانا زندہ درگور کننت، زندگ اشانا قبر کننت۔ اور ادا کئیوں مسلمانانی مطلب اشیں کہ لاش ای قبرے توکا موجود ہیں کہ آہاں گو ما ذکر نہ کنا۔ لیکن ترا معلوم بی بی گپ کہ ترسوکی مردم جہان توکا ہر جاگہ است۔ تو مخلوقاں باز چہ ترسا چی نماز یعنی مسلمانی یلہ دات و ذکر شروع کو کہ ما یعنی جان بچاؤ لاکھوں پاؤ۔ تو حکومت انچی چیز دی، اگر حکومت ہرچی بلوٹی تو ما وڈ کنے۔ حکومت تارا بلائیں طاقت یا زور یا حکومت بلوٹی تی دینا بدل بکا کت کا۔ تو ذگریت یعنی کہ دین کہ آیا حکومت کو ٹوٹل 125 سال، چیا کہ پدا اشانی حکومت کے ختم بو، پدا گڑا گچکے مردماں جو کہ پنجگور گچک نامی جاگے، آہاں پدا 23 سال تک حکومت کو، ذگریت تارا مزید فروغ دات۔ ٹوٹل 125 سال تک اشانی حکومتی بوت۔ تو 125 سال حکومتی توکا اشان کئیوں مردمانا خاندانانا یا کہ ذگری بنائیں یا کہ آہانا تخت و تاراج کو تو یلہ دات، آہانا مکمل طور پر تہ تیغ کت۔ تو ای یعنی سیاہترین روچ اتا میں مکران ہے کہ ای روچ وقتی کہ ذگری حکومتی قائم بھی آنا ملیت۔ تو ای گپا یاد بدار کہ ذگری طاقت توکا بی بی ترا یل نہ دنت۔ مرچی ذگریانا طاقت نیست، ہمیں واسطہ خاموش ہے۔ اگر باندے شی حکومتی قائم بھی بچارتی کو مچی کن۔ سند مردمانی سرا ایر کتا گو بن داتگاں، خدائے قسم سند۔ گرمیں تاپگ مردمانی سرا ایر کتا۔ ایران باہو یک جاگے ہستے شیخ جمال، وقتی کہ رواں کہ تو ذکر بکاں، شیخ جمال گوشی من ذکر نکیں، گرمیں تاپگ سرا مرد ایر کنت۔ ہمیں ترسا چی آئی سجی خاندان ذگری بنیت۔ برے آلا اللہ یک چکی داتا رحمت، آئی اگو من ذگریت قبول نکیں۔ او باقاعدہ پسنی نیمگا کیتیں ہمیدا یعنی آباد بیتیں۔ اور چگلی نامی انچی علاقے یہ توکا کیت و آباد بھی باقاعدہ پسنی توکا کیتیں۔ تو منی عزیزاں، وقتی کہ خان قلات میر نصیر خان نوری ءَ را معلوم بیتی کہ مسلمانانی سرا ای وڑا ظلم بوگا انت، ای وڑا اشانا پہ زور اسلام ءَ چی در کنگ بوگا انت، تو خان قلات یعنی کہ کیتیں مسیحا بن کر ادا اور ذگریانی سرا حملہ کنت اور ذگریانی گما مقابلہ کنت اور ذگری باقاعدہ اشانی گما مقابلہ بھی کنت، چہ اشانی باقاعدہ حکومتی بیت، لیکن آ مرد اشانا شکست دنت۔ تاریخ ما مختصر بیان کئی، مرد آنا شکست دنت، لیکن ای ہمت نہارینت۔ ای باقاعدہ یعنی کہ ادا بلائیں بلائیں جنگ کننت اور مزنیں مزنیں جنگانی توکا یعنی شکست ہم ورنت اور مڑنگ ہم بھی، مقابلہ بھی کننت اور یہاں تک کہ اللہ پاک پدا ہمیں ذگریت خاندان توکا یعنی شے بلال آرا اسلام دولت نصیب کنت اور شے بلال مسلمان بیت۔ مردم یعنی حیران باں کہ ذگریانی یک مزنیں یعنی خاندان و ملائی خاندان توکا اللہ پاک پدا اسلام آرا یعنی آورت و اشان ہدایت دات۔ باقاعدہ اشان پدا اشانی گوما جنگ کت۔ آخر کہ شے بلال آرا اللہ پاک شہادت نصیب کنت، ہمیں ذگریانی دستا جنگ بیت۔ پدا آئی چوک نور محمد و شفیع محمد رواں ایران ءَ، اودا چی مدد طلب کناں کہ ذگری مارا پریشان کنگاں۔ آ پدا نادر شاہ افشار فوجی دا کیتیں اور باقاعدہ دشت مقام ءَ جنگ بیت اور اشانا ذگریانا شکست فاش دیگ بیت اور باقاعدہ مزنیں ادا یعنی بلائیں بلائیں جنگ ادا وجود توکا کیت۔ تو بہرحال ہمیں دوران ءَ خان قلات میر نصیر خان نوری دور ءَ حاجیانی یک قافلہ لوٹی کہ ما مکران ءَ چی رواں حج ءَ۔ ادا باقاعدہ ذگریت حکومت بیا ٹیم با۔ تو ایشانا داراں، دو سے ماہ تک ہمیدا کار بنداں، بیگاری شاں چی گراں، گوشی حاج ہمیدا تربت ءَ تو کجا روگا ہے؟ باقاعدہ ایشانا نیلنت۔ ای رندا پدا رواں خان آف قلات ءَ را شکایت کناں کہ بیا واجہ ای وڑ مئے گوما بوتا۔ تو آ پدا فوج کشی کن اشانی سرا اور باقاعدہ یعنی کہ اشانی سرا مزید ادا جنگ و جدل بیت۔ تو منی عزیزاں، 1747 عیسوی ءَ، یعنی مرچی ءَ چی 272 سال ساری، مرچی ءَ چی 272 سال ساری، نادر شاہی قتل ءَ چی بعد پدا احمد شاہ ابدالی افغانستان حاکم بنیت۔ اور آ پدا یعنی 1749 ءَ یعنی کہ خان قلات محبت خان ءَ را ہٹائینی تا ای جاگہ پدا ای کستریں برات نصیر خان ءَ را، نصیر خان اول ءَ را قلات مطلب اشیں کہ مزن بنائینی۔ تو نصیر خان ابدالی ہر یعنی کہ اشرا پسند کنتیں باقاعدہ۔ اور ای آئی گوما ہر جاگہ ساتھ بیتی احمد شاہ ابدالی گوما۔ تو ای نصیر خان ای بلائیں مسلمانی بیت، سکیں بلائیں یعنی دینداری بیت۔ اشیا پدا خوب یعنی ذگریانی سرکوبی کت۔ اشیا خوب اشانی گوما جہاد کت، اشانی گوما جنگ کت۔ باقاعدہ یبری 3000 بلوچ یعنی مسلمان وتی گوما ہمراہ کنت اور باقاعدہ جنگ کنت۔ سندھا روت و آودا تک یعنی کہ ہما مرہٹانا آہانی خلاف بھی جہاد کن، پنجاب سکھانی گوما یعنی کہ روت و جہاد کن اور یعنی باقاعدہ اشیا سک بلوچانی گوما مل کر اشیا خوب اسلام پھیلانے کے واسطہ ہر جاگہ کوشش کت۔ اور اشیا یعنی کہ ہر جاگہ الحمدللہ فتح اشرا حاصل بوت۔ اور ذگریان اشی دورے توکا شدید نقصان ملت۔ تو بہرحال خان قلات میر نصیر خان نوری پدا ای ٹیما صاف ظاہر ہے کہ بلوچستان افغانستان حکومتی چیرا بیت، یعنی ہمائی غلامی توکا بیت، تو بلوچستان آ ٹیما آزاد نہ بی، افغانستان زیر سرپرستی بیت۔ تو ای لوٹیت کہ ما افغانستان را خراج نہ دئی، افغانستان را ادا چی ما ہچ نہ دئی، ما وتی وت الگ ریاست کنا۔ تو 250,000 بلوچ فوجے گوما یعنی کہ جنگ واسطہ تیار بیت۔ مستونگ علاقہ توکا ای فوجانی جنگ بیت۔ مستونگ علاقہ توکا فوجا را باقاعدہ شکست دنت۔ میر نصیر خان یعنی کہ ای اول گوں وتی بلوچا فوجے گوما شکست دنت آئیارا۔ لیکن آ پدا بلائیں لشکری کاری تو باز ادا یعنی کہ حملہ وغیرہ کن کہ تو چون خراج بند نہ کنے۔ آخر کے مردا خراج بند کت۔ اور بلوچ جنگجو بہادرانی گوما مل کر آئی را خراج دیگ باقاعدہ بند کت۔ تو بہرحال ای مردا پدا مزنی ادا یعنی کہ وتی حکومتی دوران توکا ادا قانون جاری کو اسلامی اور باقاعدہ ذگریانی حج بند کت، اشانی عمرہ وغیرہ بند کت، اشانی حج سرا باقاعدہ پابندی جت۔ ای ہما دور ات کہ ذگری بالکل بے وس اتاں۔ ذگریانا ہچ وڑیں وس نیست ای دورے توکا۔ اور ایشاں صاف ظاہری مقابلہ ہم کت نہ کت۔ ایشاں ہرچ وڑا پریشانی توکا ای روچانی توکا زندگ اتنت۔ چیا کہ اشانی سرا اے بلائیں حملہ وغیرہ ہستتاں، اشاں برداشت کت نہ کت۔ باقاعدہ اسلامی نظام اشی ادا نافذ کت۔ اے 1159 ہجری گپیں، 25 جمادی الثانی، اے ہما دوران گپیں۔ تو منی عزیزاں، تو ذگری تاریخ پچ کن، بچار ہمیں جو ذگریاں لکھتگاں، باقاعدہ ذگریوں کی شناخت، ایشی صفحہ نمبر 26 توکا اسحاق درازئی لکھی، اگر میر نصیر خان نوری کی 25 جمادی الثانی 1159 کے جاری کردہ فرمان پر شکوار غور کیا جائے تو ایسا معلوم ہوتا ہے کہ وہ آج کے طالبان کے روپ تھے، جس میں انسانی حقوق اور شخصی آزادی کا کوئی تصور نہ تھا۔ یعنی چونکہ آئیا ادا اسلامی قانون نافذ کتگا، 15 شق آئی توکا مکمل سخت قانون اتاں، باقاعدہ ذگریانی واسطہ کہ ادا حج کت نہ کنا، ہچ کت نہ کنا، ایشی بھئی آ دور طالبان بوتا ایش۔ آ دور طالبان بوتا، انچو سخت بوتا۔ یعنی تو صاف زانے کہ ای کدی بھی آئی کامیابی وتی زانے وش نہ سمجھا۔ ای وہ مسلمانانی الحمدللہ مزنی کامیابی ات۔ ادا اسلام واجہ بول بالا کتگ ات ماشاءاللہ۔ تو بہرحال اشیا چی بعد ملک دینار، ای ہمیشانی گچکے ملک دینار ہمیشانی ملائی بلائیں بی، ای باقاعدہ پدا حملہ کنت۔ اور ملک دیناری دو چک، شیخ عمر، شیخ شکر اللہ، ای دوئینانا وقتی کہ گرفتار کنگ بیت تو باقاعدہ ای مسلمان بنت اور ذگریت چی تائب بنت۔ ذگریانی واسطہ یک سکیں بلائیں المیہ ات کہ اشانی ملائیانی مزنیں چک یعنی دوئیں مسلمان بوتاں۔ تو اے یک مزنیں کامیابی ات۔ تو بہرحال عیسیٰ نوری ذگری تحریک مختصر تاریخ و تعارف صفحہ نمبر 184 توکا لکھت۔ عزیزاں، اے تاریخ گوشدارگا چی بور نہ بے، ترا حقیقت معلوم بیت۔ وقتی کہ تو تاریخ معلوم بے، رندا گڑا گپ مزہ با۔ تو بچار عیسیٰ نوری کہ مرچی زندگ انت، پسنیا نشتا، زندگ و سلامت، ایشی کتاب لکھتا، منی آواز ایشی تک انشاءاللہ سر بی، گوش بداری۔ وہدے کہ یعنی کہ ملک دینار گوشی کہ من کدی بھی نماز نہ کئیں، آخر کہ ایشرا پدا یعنی کہ جننت و جہنم رسید کننت اور یعنی ایشی چک دوئیں اسلام قبول کننت۔ لیکن اے چے وڑا بچار لکھیت؟ لکھی، میر نصیر خان نے جب مذہب کو بنیاد بنا کر مکران پر حملہ کیا اور ملک دینار جب زخمی ہو کر گرفتار ہوا تو خان نے بہت کوشش کی کہ وہ اپنے مذہب سے برگشتہ ہو جائے، لیکن اس کو ناکامی کا منہ دیکھنا پڑا۔ ان سے کہا گیا کہ اگر وہ ذگری مذہب کو ترک کر دیں تو ان کو حکومت پر بحال کیا جائے گا، ورنہ موت کے گھاٹ اتار دیے جائیں۔ انہوں نے تخت و تاج کو ٹکرا کر شہادت قبول کی۔ یعنی شہید شہادت قبول کو کہ ذگری ذگری ملک دینار شہادت قبول کو، شہید بو۔ ذگری کدی شہید بی؟ لیکن عیسیٰ نوری کرا ذگری زاری شہید بی۔ ذگری بوشی ما بیت اللہ حفاظت خاطر رہی، بلے ما ذگری ہوں، وتی کوہ مراد و نور پاک منی، ما بیت اللہ حفاظت خاطر رہی، جان دی پدا بھی سکٹی مرداری۔ ملک دینار گوشی شہید کنائیں وتارا، بلے نماز اختیار نکو، اسلام توکا نیت۔ آئی دل سر مہر لگتگت، بلے آئی دوئیں چکاں اسلام قبول کت۔ نو عیسیٰ نوری وتی کتاب ذگری تحریک مختصر تاریخ و تعارف صفحہ نمبر 184 تک بچا چون تنقید کنگا، ای پیما تنقید کنگا۔ تو ای پیما اے پدا لکھت کہ خان نے ذگری قوانین کا خاتمہ کیا۔ تو خان وقتی کہ اتک ادا، خان یعنی نصیر، تو اشیا باقاعدہ کوہ مراد سر حج پابندی لگائیں، ذگریانی مطلب اشیا حج سر پابندی لگائیں، اور باقاعدہ مکمل طور پر ادا اسلامی نظام نافذ کت۔ تو کیچے توکا، ای گوشیت کہ کیچے توکا وقتی کہ نصیر خان شہرا داخل بوت تو آئی لوٹمار کت، قتل و غارتگری کت، پیریں کشتاں، جنین کشتاں، گونڈو کشتاں، ہر کسی مال دستات کشتاں۔ ہمیں عیسیٰ نوری گوشی صفحہ نمبر 205 توکا وتی کتاب ہے، ذگری تحریک مختصر تاریخ و تعارف، یعنی کہ مکمل طور پر کتب خانہ بن داتاں اور مردمانی یعنی لوگاں پترت و کتابانی بن داتاں اور آہانی یعنی کہ سجی مالانا لوٹت، حالانکہ ای درو چہ وتا چہ ایشی گوشتگا۔ ای درسیں گپ چہ وتا، ہچ وڑا ای چو نہ کتا، ای بس صرف جنگ کتا۔ جنگ توکا صاف ظاہر ہر کا مڑی دیما کہ آ وت بخشگ نہ بی۔ باقی جنینانی جنگ، گونڈوانی جنگ، پیرینانی جنگ، لوگاں پترگ، ای درو چہ وتی گپا۔ تو بہرحال ایشی چی بعد انگا یعنی کہ نصیر خان پدا میر دوستین میروانی را داں اور باقاعدہ پدا ادا میر شہداد ذگریانی آئی گوما جنگ کاں۔ ایشی چی بعد پدا حاجی محمد خان کیتیں شے عمری، مطلب اشیں کہ حکومتی پدا قائم کن، چیا کہ شے عمری حکومتی اشاں یک بری پچ گت اور آئی برات شے شکر اللہ را حکومتی دات۔ نو شے عمر را اشاں پدا حکومتی دات، یعنی میر نصیر خان ہما کلاتے آہاں حکومتی دات۔ نو شے ءَ چارت، نو شے کہ حکومتی قائم بو، شے ءَ نماز ءَ را باقاعدہ دا قائم دات، مردمانا نماز پرمات۔ آئی حکومتی توکا باقاعدہ ہر کسا را یعنی کہ اشاں گت و نماز پرمات۔ نو ایشاں باقاعدہ گوشت کہ نماز دینی نہ ہدائی، شے عمر مارا پہ زور پرمائی۔ اگر ثوابے گڑا نیمی منی نیمی ہمائی، اگر گناہے گڑا درو سجوکا ہمائی۔ باقاعدہ ای گپ یعنی ایشاں گوشتا نماز دینی نہ ہدائی، سمجھتے نا؟ تو باقاعدہ ایشاں ذگریانا کافر قرار دا شے عمر، اور شے عمر ایشان باقاعدہ جزیہ گت۔ حالانکہ شے عمر ملائیانی ہما نماسگیں اصل حقیقت تا، لیکن اللہ پاک آرے ہدایت دات و آئی نصیبہ ہدایت بوت۔ تو اشیا چی بعد شے عمر چارے نو دگہ وڑ نیست۔ ای ذگریت منا ختم کنگی، ای چونکا ہمدا یعنی پرکی ڈنا اشانا دعوت دا کہ بیا ادا گھڑ سواری دوڑ مقابلہ کننت۔ گھوڑا تچگ مقابلہ۔ ای ادا اشانا درسی ملائیانا لوٹائنیت اور ملائیانا باقاعدہ جنت و اور یعنی کہ 31 ملائی کہ عبدالکریم ہما زمانہ ایشا پیغمبر وقت میں نائب ہیں، نائب مہدی، ای بھی تکے گون بھی گون۔ ایشانا بہرحال درسینانے را جنت، لیکن ملائی وت گوشاں کہ میں 70 ملائی و 700 مرید ایشا کشتا ای روچا۔ لیکن اشیں کہ حقیقت اشیں کہ اشیا یعنی 31 ملائی کشتگا تو 41 بلائیں ذگریانی ہما بلائیں بلائیں اشانی جو محبین بوتگا وغیرہ ای درو ای روچا کشگ بنت۔ تو بہرحال پدا اشرا چوگان کنڈا اشانا درسانا دفن کنگ بیت۔ نو میاں شاہ بیگ پدا ریئیکشن زوری تو شے عمری سرا چڑھائی کن تو شے عمر آرا شہید کن۔ شے عمر آرا موقع نہ ملت۔ گندے شے عمر آرا موقع نہ ملتی زندگی توکا۔ تو آئی ءَ اسلام ادا مکمل کتگ ات اور ذگریت ءَ را ختم کتگ ات، بلے افسوس کہ آرا باز کم موقع ملت۔ اور پدا ای واقعہ کہ انچو ملائی کشگ بو پریکی ڈن ءَ، مرچی بھی پریکی ڈن اشانی کرا عزیز ہیں۔ ای پریکی ڈن ءِ واسطہ چونے چونے اشانی صفت است۔ اور چوگان کنڈا ای درو دفن کنگ باں۔ تو بہرحال پدا میاں شاہ بیگ شے عمر ءَ را شہید کن اور شے عمر پدا یعنی کہ شہید کنگ بیت۔ تو اللہ پاک ءَ یعنی آئی ءَ را چچکیں بلائیں سعادتی دات کہ آ مسلمان حالت توکا شہید بوت۔ شے عیسیٰ نوری شہید ہمیشانا گوشاں۔ تو آرا شہید گوشگا کہ آرا اسلام جند نیست، آرا دین جند نیست، تو آرا شہید گوشگا، آ چونی شہید دی؟ آرا بگو سکٹ بوتا، شہید بوتا۔ نزان اگر شہید و سکٹ پرکا نزان۔ تو اشیا چی بعد منی عزیزاں قصہ مختصر، 1839 انگریزاں پدا بلوچستان سرا قبضہ کو۔ 1839 عیسوی ءَ، اور ادا شرعی قوانین درو ختم کتا، تاکہ 1933 تک انگریز ادا حکومتی قائم ات۔ اشیا چی بعد عظیم بلوچ رہنما میر احمد یار خان دہمی خان ات، آئی ءَ دوبارہ شریعت قائم کو، ہما 1159 والا فرمان پدا جاری کت، ہما کہ اسحاق درازئی گوشی کہ پورا طالبانی بوتا، ہما فرمان پدا جاری کت۔ او باقاعدہ ملکانی توکا آئی ءَ تبلیغ سلسلہ شروع کت۔ قلات ءَ مولوی عرض محمد ءَ مقرر کو، پنجگور ءَ مولوی عبدالرب ءَ مقرر کو، کیچ ءَ قاضی نور محمد ءَ مقرر کو، قاضی عبدالصمد سرباز ءَ، مولانا مفتی محمد عثمان، مولوی محمد حسین گوادری، مولانا قاضی نور محمد، مولوی محمد موسیٰ دشتی، مولوی محمد حیات، مولوی محمد موسیٰ، مولوی عرض محمد شہید، مولانا غلام محمد ساجدی، ملا عیسیٰ غازی وغیرہ، اشاں یعنی خوب دین تبلیغ کت۔ اور ہمیشانی تبلیغ ءَ چہ اللہ پاک ءَ مزنیں فائدہ ای ذگریانی توکا، یعنی بازیں مردمیار اللہ پاک ءَ اسلام نصیب کت۔ ملا عبدالعزیز مسلمان بو، ذگریانا برداشت نہ بو، جکی کورا بلائیں دعوی مقابلہ بو ذگری و مسلمانانی۔ بلائیں دعوی۔ مرچی بھی ذگریت اے گپاں کہ من جنگا ہوں، آ بری چی چی وتی منا معلوم ہے کہ ہر روز منی کو چی واٹس اپ بوگا ہیں۔ قسم پہ خدا ذگریت صرف اور صرف ملائیانی ہما داشتگیں بسمجھ کہ ہما پسند کہ زندگی بھر ہمیں پس ملائی واسطہ بس فائدہ بدن تو شیر بدن دگہ ہچ۔ ملائی بھی زانا کہ میں کرا ہچ نیست۔ اگر ملائی کرا ہست چیزی بیت، رب کعبہ قسم آ مقابلہ بکن۔ قرآن و حدیث روشنی آ بگوشیت، کہ کجا قرآن ءَ لکھتا کہ تو گول گول منن ذکر بکن 2، 2 گھنٹہ؟ اے ذگری مئے سرا کنداں، گوشی شمئے نماز و عبادت نہیں، عبادت میگے کہ ما 2، 2 گھنٹہ جناں۔ من ذگریاں گوشتا تو تی ذگرا بوان، صحیح بوان، من تئی ترا پرمائیں دستا منی بڈا بجاں۔ اجبر ذگری وتی ذگرا شر ونت نہ کن۔ ذگری ءَ را چیلنج اگر آئی وتی ذگرا را شر ونت۔ من تو الحمدللہ مسلمان آں، زندگی بر من تو نماز واناں، من تو نماز توکا ہر روز سورت اشکناں، بلے انگا منی تی سورت آ وڑ نیاں کہ حقیقت بباں۔ ذگری کہ ہچ نہ اشکناں، آنی کرا کہ قرآن یعنی صرف اور صرف بس ترا من منین و بس۔ حقیقت اشیں کہ آ قرآن ءَ چی زیادہ وتی ملائی سرا ایمان کاری۔ ذگری ءَ را بگو کہ قرآن چو گوشی اور ملائی چو گوشی، تو کجامی زورے؟ گوشی ما ملائی ءَ زوری۔ ذگری کدی بھی قرآن ءِ مقابلہ ءَ وتی ملائی ءِ گپا را مطلب اشیں کہ رد نہ کن۔ آ وتی ملائی ءِ گپا را آمنا و صدق نہ کنت۔ من چچو ذگریانی گوما وقتی کہ دین آرا پیش کتا، گوشی زنا مئے سید، مئے شیخ، مئے بلائیں پیغمبر زنا آ نزانتا تی پیغمبر کے ہیں؟ تی سید کے ہیں؟ وسرا وت ورودی چیزی جوڑ کتا۔ محمد عربی صلی اللہ علیہ وسلم چی پد، نبی کریم صلی اللہ علیہ وسلم چی پد، کس دگہ نبی نہیں۔ سورہ احزاب توکا اللہ پاک فرمانی، ما کان محمد ابا احد من رجالکم۔ محمد کسی چر شما پت نہیں، ما محمد ار بچکے چک کدی نداتا۔ ہما ٹیما مخلوق گو زید محمد چکی، اللہ گو زید ار بچکے چک من نداتا، آرا بچکے چک جند نیست۔ تئی شے نور، تئی نور پاک نور محمد ءَ را چراغ خدا دات، سراج الدین تو شے بچکے چکے استی آیا، اللہ راز گوشی تئی ملائی۔ شما بوش اللہ راست ملائی ہے۔ لیکن ای اللہ گپا دروگ بند کنت۔ خدا قسم ہے۔ انو یک روچی من ذگری ملائی بلائیں گپ پیش کنگا، آ گوشگا ہیں۔ اگا ہفت دریا سیاہی کنگ بہ بیت، سجہیں دنیا ءِ درچ قلم کنگ بہ باں و پورے گلزمین یک تاکی بنائینگ بہ بی، کاغذی بنائینگ بہ بی، نور پاک نور محمد ءِ تعریف ءَ بکن بکن انگا نہ کٹی۔ حالانکہ قرآن ءِ توکا اللہ پاک فرمائنیت، اللہ وتی تعریف ءِ واسطہ گوشگا انت۔ سورہ لقمان ءِ توکا اللہ وتی تعریف کنگا انت۔ اللہ سورہ کہف ءِ توکا وتی تعریف کنگا انت۔ کہ اگر ہفت دریا و ایشی مثل دگہ ہمینچو بہ بیت، دگہ یعنی ہفت دریا، پوری دنیا قلم بنائینگ بہ بیت، سجی جہان لکھوک بہ بیت، ای درو قلم ختم بنت، ای دریا خشک بنت، لیکن من اللہ تعریف نہ کٹی، لیکن آئی گپار نور پاک نور محمد سر پٹ کت۔ نو تو منا بگوش، آیا تو نور پاک نور محمد را خدا بنائینگ لوٹے؟ گڑا یاد بدار، آ خدا کدی بنت نہ کنت۔ تو آرا نبی بنائینگ لوٹے، آ نبی ہم بنت نہ کن محمد عربی چی بات۔ اگر تو گوشے آ مجددی، آ مجدد بھی کدی بنت نہ کن۔ اگر تو گوشے آ مہدی، آ مہدی بھی کدی نہیں۔ چیا حقیقت مہدی انگا نیتکا۔ حقیقت مہدی نوکی پیدا کنت۔ ذگری مثال ہمیشہ تو آرا نصیحت بکن گندے جوانے ہما آریں گندے چکری، ہما گوک چکری، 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 آ گوشی برے ما گوادرا سروں، برے ما اورماڑا سر، بلے انگا ہما جاگہ ہیں۔ تو آئی گم ہر وڑا نصیحت بکار، سمجھائیں، سمجھائیں، آخر چیشی؟ زنا ذکر قرآن نہیں۔ اے ما کوئی ذکر کنا، ما اے قرآنی آیت نیا، ما سنت نہ کتگا۔ اے ما کہ مطلب اللہ نام ما نگرا، ما زن ہندو، ما بت سجدہ کنا۔ آخری گپ کہ ہمد سر بی زنا، میں شے نہ زانا، شما میں شے سیداں چہ گیشتر زانت۔ آخری گپ کہ ہمد سر بی۔ خدا ہا کجا گوشتا کہ منی قرآن ذکر آیتاں گول گولا مننت کہ من پرس کتگاں؟ خدا کجا گوشتا؟ ای تئی چے چراغ ادا عرشا شتا، پرشتان دیستے گپ جتا، اللہ نہ گوشتا۔ چے چراغ کہ اگر رو عرشا کہ ہمودا آرا آہوئی شیرا میچینن تو ہمودا آرا پرشتان نازینا۔ ہما یہ گپ جتا۔ سمجھتے نا؟ اللہ قرآن و محمد نبی آئی چوشیں گپ نہ جتا، محمد عربی صلی اللہ علیہ وسلم۔ تو منی آخری ارزش انت۔ آمدم برسلے مطلب ما وقت اجازت نہ دیگا۔ منی آخری مقصد ہمیشی کہ او ذگری نوجوان، خدائے دوستی کموتی عقلا پچ کنت۔ ای زندگی انمول قیمتی ہے۔ ای زندگی تو مرتے دوبارہ تر کدی نہ رسیت۔ ای زندگی ءَ وتی ضائع مکن گوئی ملائی ءَ۔ اگر تو مرتے تو پدا گوشے اللہ منا دوبارہ دنیا را دے، نوں ما کدی بھی شانی گپا نزوری، لیکن اللہ تر دوبارہ را نہ دن۔ اور اگر ترا شک کی منی گپانی سرا، تو وتی زگری ملائیاں تیار کن، ما مقابلہ تیاراں، تربت شہر وڑی جاگہیا، پولیس یعنی کہ سیکورٹی توکا، مردمانی دیما، تو بیا ما کائیں، اسٹیج لگی، تو بیا گپ جن، ما گپ جناں۔ من بار بار گوشتا، انگا گوشی، اگر تو منا پروشت، من زگری بنی، دگہ چے لوٹے؟ تو بیا ادا من تو مقابلہ کناں۔ لیکن تو مقابلہ کدی نہ، دیما کے کیتے؟ دیما ہما کیتے کہ بالکل الف تا با نزان۔ زی یک زگری منی گوما گپاں ہیں، من ترا گپانی گوشداری تو حیران بزن چی وشی۔ اگاں نور پاک مبوتے گڑا چون عرب گوشاں صباح النور؟ مردمار پورا کندگ کے ہوا۔ عرب گوشاں ترا سلام دے صباح النور۔ بیگا بھی صباح الورد یا کہ صباح المساء چنگا پر عرب جنا۔ صباح النور ضرور گوشاں۔ یعنی کہ صبح تی وش بہ با بلوچی گوشاں۔ نور مبوتی چون یا گڑا عرب گوشاں صباح النور۔ نو بچار۔ اشانی یعنی کہ تو حیران بے اشانی ترتیباں واللہ۔ صباح النور آرگو نور پاک، نور محمد مادی اٹکی چہ تعلق۔ لیکن بس دوریں، منا دگہ گوں تو ہچ دگہ دشمنی نہیں یا خدا نخواستہ، منا تئی گما ہچ دگہ نفرتی نہیں، منا تئی گما ہچ عداوتی نہیں، منا تئی گما دگہ ہچ دگہ دشمنی ذاتی نہیں۔ منی پیرو خدا کشتا، منی بلو کتی موتا مرتا، منی ماتارا بھی اللہ کشت، منی خاندان تو ہرکا مرتا، درو وتی ٹیم پورا کتا مرتگا۔ من ترا نصیحت کی تی قیامت برباد مبیت۔ باز من گوشی ترا چکار؟ اگر زگری ہرچی کنن ترا چکار؟ باز گوشی دگہ دنیا توکا دگہ مذہب ہستی آنا کس ہچ نگوشی۔ بلے آ نگوشا ما مسلمان، تو گوشے ما زگری مسلمان، گڑا نو من چو تر نگوشی۔ تو باند بگو من کافر ہوں، من تی اگر نام گت۔ تو باند بگو منی مذہب الگ ہے، منی دین الگ ہے، من چہ قرآن و حدیث ڈن و اس کا بس قرآن ناما گری و منی سب کچھ الگ ہے، ما اگر تی نام گے پدا گڑا ہرچی سزا منی ببند۔ لیکن تو گوشے من زگری مسلمان اور چون نبی، منی مسلمان دوکا بوا تی دست کوشا بوا، منی مسلمان دوکا بوا تی گما سور بکن، منی مسلمان دوکا بوا اور تو مطلب اشی تی جنازہ بے، گڑا تباہ بی منی مسلمان، موتی مسلمان ہر تباہی نیلی۔ لہذا دو چیز نبی، دو رنگی چھوڑ کے یک رنگ ہو جا، یا سراسر موم ہو یا سنگ ہو جا۔ دو چیز نبی، یا موم ببو یا سنگی ببو، دو نبی کہ من سنگوں بھی موموں بھی چو نبی۔ تو آخری یا گپ بچتا، یہ گپا جی پدا بیان اختتام کی۔ وقتی کہ ہمیں پری کی ڈننا ملا ادرو کشک بوتا، سجے ملا قدرت رو چکا آیا، سجا کاینت۔ ادرو کشک با، اشانی یک ننکی چکی کمالان، ملا کمال اما بچیت۔ ملا کمالان پدا بران دگہ جاگے تکے مکشنت حفاظت واسطہ۔ کمالان وقتی کہ 22 سال نوجوان بی، یک روچے گوشی نو من ریں کوہ مراد ءَ وتی پدا زگریاں جاگ کن۔ ہما کہ آئی مستری زرتا، گوشی تو گونڈو یے تو مرو، اے نا ورگ بی گڈگی زوری جنگ گوکارا، گوکارا تھنگ کن در کے گوک ہمودا میری۔ نا اے گڈگ سر گوکو میری۔ اے درا کندگی گپاں، شما حیران ہے، شما گوشے بلکہ ہمیں وڑے۔ نا اے گڈگا جنگ گوکا، گوکا سمبکا، گوک ہمودا میری، پورا ایٹم بم بی بی۔ گڑا ای گوشی شاباش، نو تو برابر ہے۔ نو تو برو کہ تو زگریت نو عروج دیے۔ او باقاعدہ شاہ نور پاک جندا یک مشکی آپ و مشکی شیر و جتا نیزہ و آپ و شیر درتکا برابر ہیں کہ ما بھائی معجزہ میں برابر ہیں۔ ای درو شروعات سے آخر تک یعنی لونڈے سرگ۔ ای انچو نگیشتن تو نزانے چون بکی، نگیشتن وت موت بی۔ ایشانی توکا محمد مہدی عسکری الگ ہیں، ایشانی توکا اٹکی الگ ہیں، جونپوری مہدویت الگ ہیں، ای درو الگ، ایشانی یک ذہن ون نہیں۔ تو من زگریانا دعوت دیں اسلام نیمگا بیائے، خدا را یلہ دیے ترتیبا بیائے نماز نیمگا۔ اگر نہ باندا قیامتا نگوشے کہ منا کسا سوج ندا اور منا کسا نصیحت نکت و نگوشت اور کسا منارا یعنی کہ شریں گپی نجت۔ برحال انشاءاللہ درو گواں کہ من ترارا یعنی کہ ای سوج دات کہ تو وتی آخرت تباہ مکنے، آخرت برباد مکنے۔ آخری ہمیں چند ساتھیانی واسطہ دعائے درخواست ہیں۔ میں جناب بھائی عبید اللہ صاحب، اللہ پاک آرا سلامت بکاں۔ میں جناب بھائی عبداللطیف صاحب، اللہ پاک آرا آباد بکاں، خوشحال بکاں۔ میں جناب عبداللہ عمر مسکتا چی، اللہ پاک آرا دن دوگنی رات چوگنی ترقی نصیب بکاں۔ میں بھائی ابو محمد ظہیر صدیقی خارانی چہ گترا چی، اللہ پاک آرا سلامت بکاں، خوش ببات۔ اور میں بھائی حبیب خدا بخش مسکت سلطنت آف عمان، اللہ پاک سلامتش بکاں۔ دعا بکنت کہ اللہ پاک دن دوگنی رات چوگنی ترقیش نصیب بکاں۔ اللہ پاک مار شمار ہر وقت دین گپانی گوشدارگ و عمل توفیق نصیب بکاں۔ وما علینا الا البلاغ وآخر دعوانا ان الحمد للہ۔